Bonjour. Alors, passons maintenant à l'exemple E. Alors, dans cet exemple, nous avons donc une équation qui contient la racine carrée. Alors, la racine carrée dans les deux membres. Alors, on a fait la situation فيها donc une expression à l'intérieur de la racine carrée. خاصني نفكر مزيان في la racine carrée. Donc, حنا toujours كنقولوا بلي ما بداخل la racine carrée خصو يكون strictement positif. خصو يكون positif ماشي بالضرورة strictement positif ممكن يكون يساوي زيرو. Donc, كاين فرق ما بين strictement positif و positif. إلا قلت strictement positif يعني ما خصوش ياخد الزيرو خصو يكون toujours positif. Par contre, إلا قلت غير positif هذاك يعني أنه راه ممكن ياخد الزيرو jusqu'à يعني de 0 inclus jusqu'à plus infini. هادوما لي valeurs qui peut prendre avec l'expression. Donc حنا كنعرفوا بلي l'expression ديال l'expression اللي كيكون على l'intérieur ديال la racine carrée خصو يكون forcément positif. Donc هادشي علاش هنا je dois respecter هاد la condition. Donc d'abord je cherche donc l'intervalle que peut prendre x tel que donc ce qui est à l'intérieur, donc l'expression qui est à l'intérieur de la racine carrée soit supérieure à 0. Donc هنا je dois tout simplement chercher l'intersection ديال les deux conditions. يعني خصني نحل هاد les égalités. Donc أنا la condition اللي خصني نحترم هنا. Cherchons d'abord, je vais écrire. Cherchons d'abord l'ensemble définition. L'ensemble de définition. يعني لا تعطيني بحال هاد لا situation فيها une expression à l'intérieur de la racine carrée خصني d'abord اول حاجه نديرها هي نقلب على ليكسبرسيون اللي غتكون فيهم هذيك ليكواسيون معرفه. يعني هذوك لي زيكسبرسيون اللي خصهم يكونوا على الانتيريور ديال لا راسين كاري خاص بالضروره يكونوا دونك بوزيتيف. ما خصش يكون ما خصش يخرج لي عدد اللي يعطي ليكسبرسيون كي على الانتيريور دو لا راسين كاري واحد لا فالور اللي هي نيجاتيف. دونك باغ اكزومبل انا نعطيكم واحد اللمحه سريعه على هاد المسائل هادي. دونك فاش كتعطيني بحال هاد لا سيتوياسيون الا عندي مثلا هنا 7 موان اكس 7 موان اكس راه سي ان بينوم. الا بغيت ندرسها ندير مثلا طابلو دو سين. يلا اون فا ايتيدي ميتنون هاد البينوم. دونك في كتنعدم في 7. دونك حنا توجور كنقولوا ابري لو زيرو كاينه سين دو ا و سين دو ا. دونك ا راه هو العدد اللي كيبريسيد اكس. دونك هنا غتكون موان وهنا غتكون بلس. دونك الا خديت مثلا شي عدد اللي هو كبر من 7 خذوا اي عدد كبر من 7 راه فوزالي طومبي في هاد لا سيتوياسيون. دونك في لا سيتوياسيون لا يكون فيها ليكسبرسيون كي على الانتيريور دو لا راسين كاري يعني راسين كاري دو 7 موان اكس غادي يكون نيجاتيف. ماشي هو لي نيجاتيف. دونك سي 7 موان اكس يعني هنا 7 موان اكس غادي يكون نيجاتيف في هاد الانترفال هذا. دونك دو 7 جيسكا بلس انفيني دو 7 جيسكا بلس انفيني. ناخذ مثلا شي عدد ما بين هاد من 7 حتى لبلس انفيني. خذوا مثلا 9 ولا 10. دونك فوالا يعني 7 موان 10 باغ اكزومبل غتعطيك هنا موان 3 نيجاتيف. ما يمكنش تكتب راسين كاري دو موان 3. هادي نا با دو سونس في الرياضيات. هادشي علاش خصني نحترم هاد لا كونديسيون. دابور خصني الفو اكسكلور دونك لي فالور اللي كتعطي هاد ليكسبرسيون كتعطي واحد لا فالور اللي هي نيجاتيف. دونك سي باغي بوغ ليكسبرسيون. دونك هاد ليكسبرسيون الا خديت مثلا واحد لو نومبر اللي هو صغر من واحد. دونك جوست صغر من واحد مثلا ناقص واحد غتعطيني 2 فوا ناقص واحد غتعطيك ناقص 3 انكور. دونك راسين كاري دو موان 3 نا با دو سونس اون ماتيماتيك. هادشي علاش في الاول il faut exclure d'abord donc les valeurs اللي غتشكل ليا مشكل. ولهذا خصنا نديرو دونك لونسومبل ديفينيسيون. يعني خصنا نبحثوا على لو دومين ديفينيسيون يعني فين هاد لينيغاليتي غتكون عندها ان سونس. Donc, donc on a point E est défini si et seulement si
7 moins x خاصها تكون supérieur ou égal à 0 et 2x moins 2 ça تكون supérieur ou égal encore à 0. Donc هنا je cherche l'ensemble de définition. Donc يعني هنايا je cherche à résoudre هاد l'équation. Donc غتصبح ليا donc j'ai essayé de déplacer rapidement donc x de l'autre côté. شوفوا معايا هنا donc هاد الاكس هادي عندك الحق انك تديها على اليمين واخا حنا كنقولوا لي زانكوني يبقاو على اليسار ولكن سي جيسي رابيدمون حك هاد لينيغاليتي ممكن نقراها من هاد لو سونس ممكن نقراها من هاد لو سونس ممكن نقول راه 0 est inférieur ou égal à moins x plus 7 دونك عندك الحق دونك هادشي علاش دونك هاد الموان اكس غادي نجيبها لهنا باش نربح الوقت دونك اكس ولكن il faut respecter هاد لو سامبول الا جبت لهنا راه غتقرا من هنا يعني غتولي هكا فوالا اي هنا اكس غتكون supérieur égal à 2 دونك 2x supérieur égal à 2 puis غادي نقسم لي دو موم على جوج غتعطيني supérieur égal à 1. Je cherche l'intersection maintenant. L'intersection c'est très facile à obtenir l'intersection. Donc يعني هنا l'ensemble de définition d est égal donc de هنا puisque عندي inférieur نحاول نترجم هذه لي زانترفال donc de moins l'infini jusqu'à 7 avec 7 inclus et كترجم بالانترسيكسيون من بعد نترجم هذيك de 1 jusqu'à plus infini. donc الا بغينا نبحث على l'intersection هنا غتعطيني finalement de 1 jusqu'à 7. Vous pouvez vérifier en utilisant la droite numérique. donc على حساب نتوما كيف بغيتو تقلبوا على l'intersection. هنا راه c'est très facile pour obtenir l'intersection. غير هنا كناخد دونك اكبر فالور من بدات دونك هنا كيف كتشوفوا عندك موال انفيني هاد الانترفال بدا من موال انفيني وهاد الانترفال بدا من واحد دونك انا كنشوف اكبر عدد اللي بداو به هاد لي دوز انترفال كناخدو دونك اكبر عدد هو واحد هذا بدات من موال انفيني هذا بدا حتى لواحد دونك واحد هو الكبير من بعد كنشوف دونك اصغر فالور اللي انتهوا به هاد لي دوز انترفال هذا انتهى في بلس انفيني وهذا انتهى في 7 donc هذا انتهى في 7 هادشي علاش خدينا هنا 7 donc vous pouvez vérifier en traçant donc la droite numérique donc c'est très facile pour obtenir l'intersection. إلا عندكم مشكل راجعوا للتمارين الاخرين اللي درنا فيهم l'intersection. donc هنا je passe rapidement donc فاش جبت le domaine de définition ديال هاد l'équation il suffit d'écrire donc rapidement donc x appartient هنا j'écris واحد la phrase donc pour tout x appartient à d donc donc j'essaie maintenant de résoudre l'équation e donc 7 moins x strictement inférieur à 2x moins 2 est équivaut à هنا عندكم الحق انكم ترفعوا هاد لي دوز اكسبرسيون هاد لي دو مومبر او كاري الا رفعتوهم او كاري غيمشي لكم لا راسين كاري غتبقى لكم دونك 7 دونك فوالا غتبقى 7 moins x strictement inférieur à 2x moins 2 دونك وهنا غادي تحاولوا تحلوا هاد لينيكواسيون دونك يلا اون يفا عندنا هنايا donc j'essaie d'isoler x نعطيكم donc moins x moins 2x الأعداد خليهم في الجهة الأخرى donc moins 2 moins 7 donc est équivaut à ولا alors donc il faut utiliser هاد les mots de liaison اللي كنستعملوهم en général donc moins 3x strictement inférieur à moins 9 est équivaut à هنا je dois inverser le symbole en divisant par moins 3 donc هنا تولي عندي x strictement supérieur à moins 9 divisé par moins 3 اللي غتعطيني 3 ولكن ما تنساوش بلي راه x appartient à l'intervalle d donc c'est-à-dire l'intervalle le domaine de définition هادشي علاش je dois prendre donc s je dois écrire s si l'intersection entre هاد l'intervalle اللي خرج ليا donc voilà هاد l'intervalle et l'ensemble de définition donc s est égal donc هنا خرجت ليا هذه donc de 3 jusqu'à plus infini 3 خصني نخرجها من l'intervalle donc je dois exclure 3 puis غادي نقلب على l'intersection avec d l'intersection avec d و d غيمشي من 1 حتى ل plus infini
فوالا ودابا نقلبوا على الانترسيكسيون اش قلنا دونك لا فالور دونك باش كيبداو هاد لي دوز انترفال كناخذ لا فالور الكبيره فيهم دونك باش بدا الانترفال الاول بدا من 3 كيف كتشوفوا والانترفال الثاني بادي من 1 دونك فين هو العدد الكبير هو 3 دونك 3 وما تنساوش بلي 3 هنا راه خارجه دونك كنشوف اصغر فالور اللي انتهوا بها هاد لي دوز انترفال اصغر فالور دونك هنا عندي بلس انفيني هنا عندي 7 دونك 7 donc finalement l'ensemble de solutions de cette inéquation c'est 3 7 donc هذا هو l'ensemble de définition donc غادي نعطيكم واحد بتي ريزومي على هاد المسائل هادو فاش كيتعطوني راسين كاري n'oubliez pas فاش تيكون راسين كاري دونك اول حاجه خصني نفكر في هاد ليكسبرسيون دابور ماشي ما عندكش شي ميثود فيكس اللي غادي تتبعها اون جينيرال صافي وتقول هذا هو لا سوليسيون نو الفو بونسي دابور في هاد ليكسبرسيون واش هو لوجيك ولا لا دونك سيتادير واش كاين شي حاجه اللي خصني نرد معاه البال دونك هنا عندي لا راسين كاري فاش كيتعطاني لا راسين كاري اول حاجه كنفكر فيها هو ان هذاك ليكسبرسيون كي ستروف على الانتيريور دو لا راسين كاري دوا تيتر فورسيمون خصو يكون بوزيتيف فوالا بوزيتيف دونك الا كان بوزيتيف دونك داك الساعه كيمكن انك تشوف تعرف لو دومين ديفينيسيون من بعد كتجي ليطاب سويفونت هو فاش كتعطاني بحال هاد اللي قاليته بغيتي انت تخلص من لا راسين كاري دونك عندك الحق تخلص من لا راسين كاري ولكن ا كونديسيون غادي نكتب لكم لا كونديسيون هنا سي ا بي دونك هاد لي دو نومبر appartient à r دونك غادي نكتب بهاد لا فاصون r étoile plus دونك هما راه ستريكتومون بوزيتيف هاد لي دو نومبر خصهم يكونوا دونك فورسيمون خصهم يكونوا بوزيتيف دونك الا عندي مثلا a supérieur à b دونك فوالا a supérieur à b alors راه a au carré supérieur à b au carré دونك كيف كتشوفوا هنا هاد ليكسبرسيون هذا راه supérieur à 0 علاش لان توجور لا راسين كاري دو x راه كيكون supérieur à 0 علاش لان لا راسين كاري ني ديفيني كو بور لي نومبر كي سون بوزيتيف ولا درت شي حاجه اللي هي بوزيتيف على الانتيريور دو لا راسين كاري راه نقص من لا فالور ديالها راه ماشي غادي تردو نيجاتيف فوالا هذا هو لو سونس هذا هو المعنى دونك هادشي علاش عندنا الحق هنا ندخلو دونك لو كاري وما تنساوش بلي راه عندك الحق تدخل لو كاري صوف في حالتي اللي عندك دونك اللي عندك هاد لي دو نومبر سون بوزيتيف و انكور n'oubliez pas هاد لو سونس ديال هاد لينيغاليتي ما كيتشانجاش با كونط كون كانوا هاد لي دو نومبر نيجاتيف دونك هاد لو سونس كيطرى ليه واحد التغيير دونك عنده une autre définition donc voilà c'est tout pour cette situation غادي نشوفوا دابا لا فيريفيكاسيون ديال هاد l'exercice en utilisant le GeoGebra donc on va voir maintenant la solution graphique de cette inéquation. C'est 7 moins x, 2x moins 2. Donc voilà, on a pour résoudre donc graphiquement l'inéquation. Il suffit de taper donc racine carrée donc de x moins 7. Plutôt c'est 7 moins x. N'oubliez pas, on a quand on a 7 moins x. 7 moins x. وكان عندنا encore inférieur égal donc هنا inférieur égal خاصها تخرج من donc inférieur égal non si strictement inférieur à racine carrée de 2x moins 2 2x moins 2 donc هنا je tape entrée donc غادي يبان لي نلقى واحد لونكادرون عليه في هاد دونك هنا غادي résoudre ومن بعد ندخل a donc voilà comme vous voyez هنا خرج ليا donc x compris entre 3 et 7 avec 3 n'est pas inclus donc forcément غادي تعطيني la solution اللي خرج لنا هنا donc manuellement voilà c'est exactement 3 7 avec 3 non inclus donc voilà هذا هو المعنى ديال هاد الكتابه هذه اللي خرجت لنا هنا graphiquement
Voilà. Donc j'espère que nous faisons tour de la situation. À la prochaine, donc nous verrons l'autre situation. Là, un peu différent. Et là, la situation.